اما، پهه ته گلا ڪر. ڇوري، عقل ڇڏائجي ويو ٿي ڇا؟ ويٺي آهيان، ڪو بيٺي ته ڪونه آهيان. ٻيو ته گلا ڪنهن جي ڪنداسين. اڙي امڙي، وڏا گلا جا حقدار ته اسان آهيون. پر اما، سگهڙ سڀنين کي ماري وئي اٿئي. وڏا ڪم پئي ڪري اها سگهڙ. وڏا ڪم ۽ سگهڙ. نه ڪو کوڙو ئي ڪونه ٿو لڳي. کوڙو لڳي يا نه لڳي پر ڳوٺ کي ضرور باهه لڳندي. هڪڙي پنهنجي ڀيڻ وٺي آئي آهي. پهلوان آهي. چوي ٿي ته ڪشتي وڙهندي ۽ جيڪو هن کي هارائي ويو نه ان کي 50,000 انعام ملندو. مايون به ڪشتي وڙهنديون آهن ڇا؟ چون ٿا ته فلمن ۾ وڙهنديون آهن ته پوء عام زندگي ۾ ڇو نه وڙهنديون؟ فلمن ۾ ته مايون چار چار شاديون ڪنديون آهن. پوء سگهڙ به پنهنجي ڀيڻ جون چار شاديون ڪرائي. ڪير وٺيس ئي ڪونه ٿو. هڪ ته شادي ٿئيس نٿي، چار چار شاديون ڪير ڪندس؟ شادي به خدا جي نعمت آهي ۽ اها به نصيب ڪنهن نصيب وارن کي ٿينديون آهن. هي نڀاڳيون سدائين ڇڙيون. امان، تو مون کي نڀاڳي چيو؟ توکي نٿي چوان، سگهڙ جي ڀيڻ انهي پهلوان کي ٿي چوان. الائي امان، ڇڙي ته مان به آهيان. منهنجي شادي به ٿيندي الائي نه. ويچارو مٺل به منهنجي آسري ۾ اڌ وهي کائي ويو آهي. تنهنجي شادي ٿيندي. مان چيو نه ٿيندي. ضرور ٿيندي. وڏي ڇان مان ڌام ڌوم سان ٿيندي. سچي امان؟ ها پر مٺل سان نه. ڇو ڇو؟ ڪهڙو عيب آهي منهنجي مٺل ۾؟ سدا ملوڪ ته آهي منهنجو مٺل. اڄڪلهه غربت ۽ بيروزگاري سڀ کان وڏو عيب آهي. مٺل وٽ ڇا آهي؟ پر امان مان شادي ڪندس ته مٺل سان ئي ڪندس نه ته مان نڀاڳي ئي سهي آهيان. ضد ڪندي ڦاهيء تي چڙهندي پر ضد نه ڇڏيندي. پڻهين به ائين سر ڏنو وڃي قبر ۾ سڌو ٿي پيو پر ضد نه ڇڏيائين. سيٺياڻي به سر ڏيندي سر ڪنهن کي به نه ڏيندي. مٺل سان پرڻيندي ته سج به هيڏانهن اڀرندو. او ڇوري! هي ڀاڄي کڻي وڃ چاڙهه وڃي. مان بري طرح ناڪام ٿي چڪو آهيان. لڳي ٿو ته ڌنو ڌوٻيء اها ڊائري ڪنهن مٿانهين جاء تي لڪائي رکي آهي، جتي منهنجو نه هٿ ٿو پهچي نه عقل. هاڻي مان ڪوشش ڪندس. تون ڪراڙو ٿي ويو آهين بابا. هاڻي تون ڏسجانء مان ڌنو ڌوٻيء جي ڪيئن ٿو ڌوتي چورايان. ڌوتي نه، خانداني ڊائري چورائڻي آهي، جنهن جا اسان کي پئسا مليا آهن. ها بابا، اها ئي. پر ان کان اڳ توکي چوري ڪرڻ جي ٽريننگ ڪرڻي پوندي ته جيئن چوري ڪرڻ ۾ تنهنجو هٿ پڪو ٿي وڃي. بابا، مان خانداني چور آهيان، تون فڪر نه ڪر. ها سائين، ماڻهي به زيرو زيرو سيون جي ڀيڻ هئي. وڏو آيو آهي خانداني چور. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.